علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے ویور؟ خیر نال ناشتہ کر گھدے سے۔ ناشتہ کر کے ہݨ ڄلدے پئے اناری تے یا ٻی جا اتھاں بچے اتھاں ڄلدوں۔ میرے پچھے ݙیکھو پہاڑ ماشاءاللہ بہت خوبصورت لڳدا کھڑے۔ تے سارے سنگت ساݙے اتھاں پچھے ٻیٹھی ہے۔ اساں انہاں نال ڄلدے سے تے ہݨ پُڄدوں کتھاں ڄلݨا۔ اللہ خیر کرے، ویڈیو نال ویڈیو ماشاءاللہ بہت چنڳی۔ ویور ماشاءاللہ پہاڑ بہت خوبصورت لڳدا پئے۔ تے تریموں چوک ہے۔ تے اناری والا روڈ ایݙے سامݨے ویندے کو، ٻیا روڈ لڳدے کو سدھا اناری ویندے۔ اللہ خیر کرے، جتھاں ڳئے انشاءاللہ خیر خوشی نال پُڄسوں۔ ماشاءاللہ ویور بالکل نزدیک آ ڳئے سے، بہت خوبصورت پہاڑ لڳدا پئے۔ اکرم خان، کتنی منٹ پُڄسوں اتے توں؟ میݙے حساب ہے جیڑھا سارا حساب چلدا پیا، گھنٹے کوں ٹپ ویسوں۔ گھنٹے کوں ٹپ ویسیں؟ عمران خان توں ݙسیسیں۔ زین تیرا کیا رہا دادا سی؟ میں ادھا گھنٹہ 45 منٹ لڳے سی۔ ماشاءاللہ، ایں پاسے جھیل ہے۔ موسم بہت خوبصورت چنڳا بݨیا کھڑے۔ زین دے سنگتی ہے گن چھوہر تھی، انہیں کوں ملݨ ویندے پئے۔ میرے پچھے ݙیکھ نوڑے چھوہریں کوں ملݨ ویندے پئے۔ تے اساں انہیں نال ویندے پئے۔ اے موسم بہت چنڳا خوبصورت بݨیا کھڑے۔ کل دی بارش، کل صحیح کائنا، اڄ ماشاءاللہ بہت چنڳا بݨیا کھڑے۔ اللہ خیر کرے، ہݨ شرط مقابلے بازی لیسن تے چڑھسن تے اساں ویڈیو بݨیسوں۔ اللہ خیر کرے، ویڈیو نال ویڈیو بہت چنڳی تھیوݨ والی ہے۔ پہلے بعد اناری تے ڄلسوں، اناری تک ماحول ݙیکھیسوں۔ اللہ زین خان چڑھیا کھڑے تے او تیار ہے مقابلے واسطے۔ اکرم خان روانہ تھیندا پیا ہݨ۔ ایندے ڄنگھے ہݨ کمݨ پئے ڳئے۔ پہاڑ ٻہوں وݙا، مذاق نہیں، پہاڑ ٻہوں وݙا سارا ہے۔ تے ݙیکھ گھنو، ٻئے مارکا چڑھدے پن۔ زین تے یار، او سپیڈ کوں چھکی پیا اورے۔ اکرم یا عمران پچھوں ودے۔ تے اساں ہݨ چڑھدوں۔ اللہ خیر کرے، انہاں تے اڳوں نکل ویسن چھوہر۔ پہاڑ ادھ سفر چھکے پہاڑ دا۔ تے ݙیہدے پئے مارکا تھک پن کجھ۔ اساں وی تھک پیوں۔ اکرم ونڄے پچھوں ودے۔ مٹھا تے آدھے ٻہوں۔ اساں سفر کوں چھکی ویندے سے۔ ماشاءاللہ، پہاڑ ٻہوں وݙا ہے۔ پرینگے چھوٹا نظر تے ہوئے وݙا سارا۔ تے اکرم والے نہیں ساہ کہندے۔ ڈھاندے۔ کوئی تورے ساہ کیا تھک پن کیا؟ کتھاں اڄاں ہے، اڄاں ادھ نہیں آئی۔ اکرم دی ڈھاندے۔ ماشاءاللہ، ݙیکھ گھنو۔ اڄاں ادھا سفر نبیڑے سے پہاڑ دا۔ ادھا فوٹ میں ٹوٹے سردا بھائی۔ پر انہیں ایہو کوئی ساہ اے تھک پن۔ اڄاں تے ادھا سفر نہیں۔ زین خان ماشاءاللہ تسبیح چائی ٻیٹھے یار، ایندے کوئی وجہ جو پچھدوں، کوئی منت منی ودے یا کوئی شوقیہ طور یا کوئی حقی واقعی اللہ ذکر کرا ودے۔ اڳوں ہٹ یار، اڳوں ہٹ، انٹرویو لینے کو۔ گابے ݙے، اللہ سیاں گابے ݙے، اللہ سیاں گابے ݙے۔ تمیز نہ، بدتمیز نہ، تمیز پکڑ۔ اللہ سیاں گابے ݙے۔ کیویں تسبیح ماشاءاللہ چائی؟ ماشاءاللہ تار تسبیح چائی ہے تے میری چھوہر چھوہر ݙیکھ سو تے تسبیح پڑھ سو۔ توبہ استغفراللہ، استغفراللہ۔ ایں دے نال سے میری چھوہر بات ہن۔ اچھا۔ تے ایں پہاڑی تے چڑھدے پیا تے۔ اچھا۔ اساں کے تسبیح چائی ونڄو، اللہ نبی دا ناں گھندے ونڄو، متاں ڈھہی پوں۔ اڄاں سفر وݙا سارا نا۔ اڄاں تے بھرو سفر ہے، اڄاں ادھا گھنٹہ سفر پیا پئے۔ ماشاءاللہ پورا علاقہ نظردا پئے۔ اٹھو یار، اٹھو، تھک نہ، بس اٹھو ڄلو۔ اے سفر ٻہوں پئے، اے سفر نبیڑو ڄلو۔ پر اے ہݨ پئن تھک، اے اڄاں ادھا سفر نہیں نبیڑیا، تے پہلے تھک میرے ساتھ تلے ویندے سے۔ تے ہݨ ڄلدے پئن تلے، تھک جو پئن چھوڑے، اتے چڑھ نہ سڳدے ہن، تے ہݨ واپسی آندے پئن۔ عمران خان او اڳوں آ بھائی۔ تے باقی مارکا ودن۔ اساں ودے انہاں دے پچھوں ودے ہیں۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت نظارہ ہے۔